মারহাবা। الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد. برادران اسلام، بابا، 2 منٽ خاموش، هيڏو توجه ڪجو. باغ جنت ۾، باغ جنت ۾ محمد مسڪراتي جائين گي، رحمت ڪي ڦول گرين گي، هم اٺاتي جائين گي. بٽتي هي ڪونين ۾ دولت رسول الله ڪي، ديکني هي حشر ۾ عزت رسول الله ڪي. برادران اسلام، هي جيڪا آيت ڪريمه مون پڙهي آهي، رب سائين فرمايو: لا اقسم بهذا البلد، آئون الله قسم ٿو کڻان هن مڪي جي شهر جو. اي ڪائنات جا مالڪ، پوري ڪائنات جي ذري ذري جي پرورش ڪرڻ وارا سخي رب ڪريم، تون شهرن جا قسم ٿو کڻين، تون الله حقيقي مالڪ مڪي جي شهر جو قسم، شهر جو قسم ڇو ٿو کڻين؟ منهنجا ڪريم رب، خانه ڪعبه آهي. رب سائين فرمايو: خانه ڪعبي جي ڪري قسم ڪونه ٿو کڻان. مولا، آب زمزم آهي.